Bonjour, bonjour, salam alaikum, j'espère que vous allez bien. Eh bien oui, ça fait un petit moment qu'on m'ait pas vu. Eh bien je suis là, je suis toujours ici, voilà. Donc on va espionner un peu Hayat pour savoir ce qu'elle est en train de faire. On va voir ça tout de suite. Et voilà. Elle est dans la cuisine, qu'est-ce qu'elle va nous préparer de bon? Elle travaille, attention. Coucou chérie. Bonjour, ça va? Oui, qu'est-ce que tu nous fais de beau? Qu'est-ce que tu nous prépares de beau ce matin, de bonne heure et de bonne humeur? Semaine. Zmel, waouh, c'est la fête aujourd'hui alors. Tu t'es réveillée motivée là? Hein? Aïe, aïe, bravo. On va se régaler déjà le matin, c'est super. Zmel, j'en ai la bouche. Justement, j'ai faim, ça tombe bien. J'ai faim, j'ai très faim. Alors, si tu peux accélérer un petit peu, ça serait bien, quoi. Non? Tu es double toujours? Ça fait il doit marquer. T'as vu? Oh, ok. Waha. Aïe, باش aïe. يتورق سيدي. C'est bien. Alors, il y en a combien? Il y en a assez pour moi, là? 6, 8, 6, 12. Il y en a assez, il y en a assez. C'est bon. Oh, wow. Tu fais ça avec amour, hein? On voit que tu es la professionnelle. Là. La professionnelle des petits meubles. Dans tout cas, voilà. On peut voir, elle en a fait pas mal. On va se régaler ce matin. C'est samedi matin, on va se régaler. Et t'as préparé le jus d'orange, toi? Préparer le jus de viande de faire une semaine, ça demande beaucoup de travail. Hein. T'as fait l'omelette, t'as Sois déjà fait. content avec ça. D'accord, bon, ok, ouais, d'accord. Je vais préparer ça, je vais préparer ça, c'est bon. Prépare le jus d'orange. Il y a des Ouais, oranges. non. Alors pourquoi tu me dis prépare le jus d'orange? Il n'y a même pas d'orange. Mais je rigole avec toi parce que je sais qu'il n'y a pas d'orange. Il fallait que je les achète, mais. Je t'ai dit, il y a de l'acheter. Oui, mais je ne les ai pas trouvés. Il n'y avait pas des oranges, des bonnes oranges, donc il faut que j'aille les acheter à. Où l'as-tu? Il n'y a pas le choix. Ok, je vais les visiter. Mais je vais. Donc c'est au beurre, c'est ça? Ouais. Pourquoi tu peux les faire sans le beurre? Il Avec y en a des gens l'huile? qui le font avec l'huile. Ce que tu achètes sur la route, c'est avec l'huile, avec des margarines, avec du beurre. Ouais, C'est le beurre dans les boîtes. mais c'est mieux avec le beurre, quoi. Comme. Plus de goût. Bah ouais. Ah, ben c'est super. On va se régaler. À condition que Yann ne mange pas tout. Hein? Yann, ça va? Yann, alors là, chose extraordinaire, Yann, il s'est levé à 10h du matin. Alors là, franchement, je crois, je me rappelle pas que ça fait longtemps qu'il s'est levé à 10h du matin, Yann, ça fait longtemps, je pense. Hein? Il s'est levé à 10h du matin, Yann, ça fait très longtemps. Là, vraiment, je pense que il a cumulé la fatigue, et puis là, c'est les vacances, donc il récupère. Mode récupération pour Yann. C'est bon, tu vas arrêter? Non, j'aime bien te regarder préparer la semaine. C'est pas tous les jours qu'on voit ça, hein? ça sent bon. Déjà, t'as rien senti que ça sent? Je sens le beurre. C'est le beurre qui donne le beurre de. Comme une pâte, tu sais, quand tu fais une pâte. Ben, attends, quand je commence à cuisiner. Ça marche. Eh bien, on va voir le résultat après. Soyez patiente, ça va arriver. البنات
أوريكم درت المسمن. الحقيقة درت هذا المسمن بدون وصفة بدون أي شيء، وطلع لي خاطرات تقدير ديالي صح. أنا أصلا قبل ما نعرف المقادير ديال المسمن اللي بغيت نديرهم ضروري خصني نشوف لي غوسيت في يوتيوب ولا نسول الماء. هذا درت بليت سير بلاصتك. هذا درته بتقدير، عرفتي شنو هي التقدير؟ شديت الفينو، شديت الدقيق وكبيت شي على شي وخلطت، زدت عليه هذه، زدت عليه البنت، عرف طلع واحد المسمن ومورق. شوفوا شوفوا مورق طيب من الداخل. سمعوا سمعوا التقرميله من الفوق كيف دايره، ومقرمل مقرمل، عرفتي شنو المسمن مقرمل؟ شوفوا شوفوا التقرميله من الفوق، شتو ناري طلع مقرمل، عرفتي كتسمعوا ولا لا؟ طلع مقرمل واحد التقرميله هشيش هشيش درتو، ولكن بالحق هي بالزبده. تسنى ولدي تسنى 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 غير تعطيه حلال. تسنى قلت لكم واحد التقرميله طلعت واعره فيه. المهم هذا هو الفطور ديالنا، نفطروا به اليوم ان شاء الله. نسمن وكيس ديال اتاي مشحر باتاي بالنعناع. يلا بسم الله. سي فان لو ميس سولا با وي سي سي دو ميان. البنات درت بالنصيحه ديالكم جايه دابا نتني واحد العرام ديال الحوايج عندي اللي ماش كتشوفوا، هو العرام ديال الحوايج تصبنوا كنحط شي على شي فهاد السله. دابا خصني نجمعهم اكيد حيت بقاو كيديرونجوني كنتزبناو كيمرضوني. المهم باقي شويه البلاكار مجموع، حيت راجلي الله قادت لي عاوتاني تسوا. عندي واحد الراجل يا ربي الحنين يا عباد الله شكون بحالي، وكنتني يسراو لتنيتهم ليه داك النهار هذا، وكلشي خربقهم عاوتنيتهم عاوتاني مره اخرى. حيد منه يا اياد، حيد منه اياد، قلت لكم كلشي خربقوا وبقاو لي. دابا حولت، كنت قلتوا لي هاد البلاصه راه ديال، انا ما كنتش عارفه، قلت هاد البلاصه ديال الطكاشوت والكساوي الطوال، درتهم فيها هكا حتى لتحت. اياد هنايا درت المونطويات، وهنا حاطه هاد لي بيجو ديالي حتى ناخذ دوك لي سيستيم ديال ايكيا اللي كيداروا فيهم لي بيجو. هاد الساعه دابا داير لهم غير هكا، شفتوا هاد الساعه حاطاهم غير هكا لي بيجو ديالي والطوانق وداكشي وسوايع. من بعد غادي ندير لهم، ناخذ شي حاجه من ايكيا داك ديال لارانجمون نديروا ليهم. مهم بزاف خاص ديال لارونجمون. جيت غنوريكم هاد المرايه، شفتوها هادي البنات، هادي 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 علقتها هنايا، خديت مرايه عاديه عادي مقاده. يا اياد جلس، يا اياد خليه مشعول صح. يا هي ناري على الدري اش كوبيك تريسيتات الساج. نو نو قلت لكم هنا، قلت لكم هنا هنا ما كيجرحش. هنا راه تشري المرايه بحال هاد الشكل ولصقناها بالسيليكون في الحيط. السيليكون كيهز 50 كيلو يعني ما كيطيحش، ودرنا له هذا الشكل. هادو هاد الدواو اللي غيسولني عليهم هادو هما داك اللي كنت وريتكم، شريتهم من شيين ولصقتهم هكا كيتقطعوا كتلصقيهم هكا على جنب. مازال خصني نزيد منهم وحدين اخر، ماشي لهنايا لبلاصه اخرى كديرهم. خرج ابيل، خرج يلا، خرج من البيت، خرج يلا سير. قلت لكم كتقطعيهم هكا وكتبقى خدامين بالحجر كما قلت لكم. تقدروا ديروا فيهم الحجر هنايا، وتقدروا ديروا فيهم الضوء، تقدروا تبرونشيو مع الضوء على حسب. يا دار داك الساك شتوهم كيجي غزال على هاد الشكل اللي عجبني، اللي دي عجبتني. والمرايه هما طمحيده من الطريق يعني ما كديرونجوش ما كتعذبش. وهنايا معلقه فيهم مزغني نتني هذا العرام ديال الحوايج. شوفوها واش اللي عنده بحال هذا غيتهنى. شو سي كان كاع رونهم ليا. هي تجلس يا وليدي، هي تجلس. لا بس حتى هادي تحيدات داكشي هذا التعلاق على الاقل ما كيترونش بزاف، ماشي بحال الثنيه يعني دوك اللي كيتنا هما اللي كيترون، هما التعلاق كيبقاو دائما مجموعين. اهلا. المهم دابا البنات هاد الراجل عندي هو جالس كي تا ما تبانش ياك وجهك ما يبانش، نديرك ولا ما نديرك؟ المهم جالس كيحك هنايا، شوف كيحك هاد البلاصه كيقادها مزيان باش تولي مدفى. وكاين عندي واحد بلومبي
بلومبي جا عندك يقد لي الطواليت حيت عندي واحد لافويت في الطواليت مبين لك وداش تباع راه تبان في اليوتيوب ها هو شتو المهم راه البنات اللي بغات الله الا مسكين الله يعمرها دار كيخدم في اكادير كيجي عندي من اكادير حتى الهواره كيقاد داكشي ديال بلومبي الا عندكم شي طواليت خاسره عندكم شي فيت بحال لي بيسين حتى هما كيقادهم لي بومب ديال لي بيسين المهم داكشي كله كيقادو اللي عندها اطوشي غير ستوبي لي سمو بارلي اللي عندها شي مشكله في الطواليت ديالها في لافابو ديالها في الروبيني ديالها ها هو نحط لكم النمره ديالها في صندوق الوصف برزطو وين انا مزوج مزوج ما تبرزطوش صافي نحط لكم النمره ديالو مهم راه سميتو عبد العزيز نحط لكم النمره ديالو البنات اللي محتاجه شي حاجه فكادير في هواره في قنيطره في مكناس فاس في طنجة عيط لي واش الترونسفور عنده واحد الموطور واش الترونسفور يجي عندكم تهضر والله الا ظريفه البنات لا عيطوني يعني راه هواري حتى هو هواري ولكن عايش فكادير ولكن راه زعما كيخدم من نيتو ماشي كيخدم داك الطحربيز الطبربيز فهمتو حيت انا كنت واخده واحد البلومبي هنايا حربز ديك الطواليت خاصها المعاوده مخربق لي الطواليت المهم هذا كيخدم مزيان وحتى الاثمنه ديالو مناسبه جدا يجي عندكم فين ما كنتو يلا دابا بنوزنا براج نقادو هاد الدروج نسالوهم حك حك حنيني حك حك حتى حك وحك اه غير يقول لك اشهار السيد ما درتي حتى اشهار ما عطيني الريال دير لي مسكين اشهار الا فين لا حيت بان لي كيخدم مزيان وصافي خلاص وديك النمره اللي عندي نيت لا هي ديال الواتساب ما حط لكم النمره ديالو صافي اللي بغاتو تعيط ليه المهم بنات ما عرفتش كيبان لكم انا وهمي دابا هنايا جيت ندير الغدا ندير الغدا للخدام عندي الخدامه في الدار خصني ندير لهم الغدا واحسن حاجه ديروا للخدامه هي الطاجين عارف الخدامه فاش كيكونوا خدامين ما كاينش داكشي مع الماكله ديالو انا الماكله ديالي ماشي زعما ماشي شي حاجه زعما كندير داكشي خفيف ظريف هنايا داكشي هما البنات القديد باش كيبان لكم لا القديد غادي نخلطو مع الدجاج اللي ما عمره ما شاف القديد في الطاجين راه كاين القديد في الطاجين حيت قال لي داك النهار واحد الخدام قال لي اول مره نشوف القديد في الطاجين قال لي كنعرفو حنايا في الكسكسو قال لي ويلي بصح حنا القديد حنا كنديروه في الطاجين كنديروه حتى في الكسكسو ولكن الاغلبيه كنديروه في الطاجين حيت ما كنكسكسوش بزاف زعما الكسكسو كنديروه غير مره في الاسبوع المهم هنايا خديت المرصوط على الدجاج باش يكون داك الشيء كثير فهمتوا حيت هما ثلاثه خديت الدجاج خلطته معاه باش يجي داكشي هو هذا دابا باش يجي الطاجين باش يعطيه البنه حيت القديد كيعطي البنه المهم هنا غادي ندير شويه راه عافي كلكم يعني باش انا غادي نوريكم كيفاش طيبوا الطواجن انا غير بغيت نشارك معكم وصافي ننزل لكم الكاميرا شويه باش يبان لكم شنو كندير المهم هنا غادي نزيد عليه شويه ديال الابزار شويه ديال الزيت وغنخليه يتشحر راسي في الطراج اللي شعل ليا الفاخر شويه تاع سميتو شويه ديال الثومه ضروري البنات كندير هادي وكندير الطريه باش داكشي يعطي مذاق زوين شويه ديال السكنجبير راكم كلكم عارفين كما قلت لكم انا غير كنوريكم وصافي ولكن كيجي المذاق ديالو خطير فاش دقوا عندي داك النهار داك الخدام قال لي هو عمرني دقت زعما قال لي القديد في الطاجين قال لي كيجي حسن زوين هو راه كيجي بنين ما تكثروش الملحه درت نسيت كاع ما تكثروش الملحه المهم وصافي هل نذكروا العام؟ سي جو كخوا كي انا غندير عليه شويه ديال الزيت العود باش يدير انا بما انه كاين الشحمه ما غاديش نكثر الزيت حيت غيطلق من بعد غادي ندير غير شويه فهمتوا شويه ديال الزيت العود باش نخليه يتشحر فوق الفاخر نخليه يتشحر مزيان باش نزيد عليه شويه ديال البزار شويه ديال القزبور ونزيد عليه ديك الساعه من بعد البصله فاش يسخن شويه ياكو بنات حباباتي وغزالاتي اسمحوا لي بزاف بزاف ومع بعد حطيت الخدامة يتغداو عييت والله الا عييت ما عرفتش شنو درت ولكن عييت مي ما غنمشي نضربها دابا بواحد التدويشه من داكشي قد حالتي حيت حالتي مسكينه هملتها واحد شويه والله العظيم عندي هاد ديامات الخدامه هملت الحاله ديالي بزاف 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 عندي تقريبا اربعه دابا ديك لا ثلاثه لا واحد معاه ولدو كاينين ثلاثه واحد معاه ولدو يعني اربعه كي وحدتكم حطيت لهم طاجين قلت لهم القديد طلع بنين طاجين القديد لا دقت طلع بنين حيت انا ما بغيتش حنا غادي نديروا الغدا ديالنا فشي شكل ندير الغديوه ديالنا خفيفه ظريفه هما ما غاديش داكشي الشلايد وداكشي ما كيقدوش فيهم والو
فوالا شتا نسد معكم الفلوغ نقول لكم خويزو تهلاو فراسكم وسمحوا لي بزاف الى هذا الفيديو ما لقيتو فيه والو وسمحوا لي بزاف الى غبرت عليكم هاد اليومات اليوم من اليوتيوب ولكن راه ماشي بخاطري البنات راه غابره في اليوتيوب وغابره شويه حتى في الانستغرام ما كنحطش بزاف ستوريات حيت حقيقه والله الا كتكونوا راكم عارفين الا كان عندكم الا كانوا عندكم الخدمه راكم كتكونوا ديبوغدي فهمتوا فيقوا بغاو فطور ماشي دابا ماشي واخدهم ماشي واخدهم خصني نطيب ليهم ولكن الا كاين عندك واحد حشومه تغدي قدامه ولا حشومه تفطري قدامه ولا خصك طيبي ليه فهمتوا يوم بلوس من الدوار يعني كنعرفهم كاين شي وحده من الدوار كنعرفهم وعندي واحد الدار ما نعاودش لكم كيفاش دايره وان شاء الله مسافره قريبا مسافره ميم كنحاول نقاد الماكسيموم بدل الحوايج اللي سالي الحوايج ما محتاجينش بزاف ديال الفلوس كنقادهم كان ديباني ولا الفرق واحد تيقوني ولا ما عادش تيقوني ولا ما تيقوني من الفراش فاش ناعسين باقي ما جمعتوش تلمو انا نط في الصباح من الصباح وانا واقفه راه غادي تشوفوا معايا من الصباح وانا واقفه على رجليا باقي ما درت والو دابا راه دابا الربعه هذه ديال العشيه حنا باقي ما تغديناش الا غنديروا الغدا ديالنا باش نتغداو دغيا فهمتوا حنا غدانا كندير لي خفيف الطواجن كندير غير الخدامه حيت هما طريق خصهم ياكلوا شي حاجه عشان نقول لكم شنو سولتني واحد الاخت عليا سولتني بغينا نسيت على سولتني ما عقلتش باقي على سولتني كاينه واحد الاخت سولتني على هذا قالت لي حياه شنو اللي كتستعملي عاوتاني كنحطو في الانستغرام كنحطو في اليوتيوب واش هاد الاخت ما كتشوفوش ما فهمتش هذا سامبار هذا هو اللي كنستعمل هذا هو الكريم اللي كنستعمل قبل ما ندير اي فوندو تاع الوجه ديالي بحق انا كنستعمل فوندو تاع غير بالليل كنديرو هذا كيرد لابو ملسه كيملسها كيسد ديك لي بور ماشي عاوتاني دوك لي بور اللي كيكونوا كبار من لي بور صغير اللي كيكونوا هنا هاد لا زون ديال النيف كيرد البشره ملسه باش تقدري تخدمي فيها الفوندو تاع ترونكيلكم ترونكيلمون ما يكونش زعما ما يعذبكش فهمتوا ابار هذا اللي طلع زوين هذا طلع زوين ديال فلور مار سيرو عندهم خذوه هاد الفراجو ديال النمره اربعه البنات النمره اربعه غزي واللون ديالو خطير ديال فلور مار من المهم من فلور مار خذوا هذا زوين اش نقول لكم ماش كنهور لكم والله ما عطاش كنوريكم ونسيت تلاهيت غنوض نقاد حالتي واحد شويه حيت ان شاء الله غادي نطلعوا على كثير عندي ما يدار تما بغيت نسولكم نحط لكم من بعد البنات شي تصاور ديال اللون ديال الشعر واقترحوا عليا في التعليق ديالكم اش من لون ديال الشعر فهمتوا اين اللون ديال الشعر ديالي حيت بغيت ندير واحد اللون للشعر بغيت نحيد هذا اللون دابا واخيرا بعد ما داز شهر وشي حاجه يكون دابا شهرين باش داز خصني نبدل اللون بغيت ندير ماغون شوكولا ولا داك الماغون اللي غادي للشتا اقترحوا عليا نتوما نحط لكم جوج تصاور اللي غيكونوا عاجبيني في اللون وانتوما فوطيو واش رقم واحد ولا رقم جوج ياك كنتسنى الفوت ديالكم حيت حقا بغيت نبدل اللون وبغيت نقطع القصه ما عرفتش باقي واش نقطعها ولا ما نقطعها باقا متراجعه فهمتوا باقا متخوفه من ناحيه انا عندي شعري بوكلي نقطعات طلع ليا الفوق ما بقاش ليا رطبه فهمتوا كطلع ليا الفوق واخا دابا راه رطب ما داير لي والو ناعس حيت كنت جامعه ولكن على حسب يلا كوبيزو انا نكثر عليكم غنمشي نجمع بلاصتي كتري ديالي هنايا مرون ونغسل دوك الماء عندو الغدا وان شاء الله نلبس حوايج نتقاد شويه نمشي لكادير جا اي فوالا دي في تا في تو سك تا سورتي تا سورتي بوكو دو شوز تجور تو دي مي با فير بوكو دو شوز تو دي فير كون تي بي سي بوك تو سي تا كي بريباري No sé.